سٺو وقت گذري آيو، سٺو وقت ڪراس ڪري آياسي. باقي ڪيترو آ اهو الله ئي ڄاڻي ٿو، پر دعا اسان جي وس ۾ آ، وڌيڪ رب جي حوالي آ. مان پنهنجي رب مان ڀليون اميدون رکان ٿو. اونئن به حديث پاڪ جو آهي لفظ، پاڻ فرمايون حديث قدسي، انا عند ظن عبدي بي، پاڻ فرمايو ته مان ٻانهي جي گمان وٽ آهيان، جهڙو مون کان گمان ڪندو. تڏهن مولانا مسرور صاحب به ان ڳالهه کي سامهون رکي چيو ته نبي پاڪ فرمايو جا شيء گهرو ته سهڻن ئي ماڻهن کان گهرندا ڪيو، تون سهڻن کان سهڻو اي سهڻا ڌڻي، ڏي ڏوهن ڏنگاين جي معافي کڻي. سڀني کان سهڻو، سڀني کان حسين رب جي ذات آ، جهڙو مقام اوڙو ان کان عرض ڪجي. ڳالهه سمجهه ۾ اچي ٿي. فقير فقير به ڏٺا هوندا بازار ۾ گهمندا آهن، پوء مڙئي ڏسي ڪري عام ماڻهو کي چوندا پنج روپيا ڏهه روپيا، پر ڏٺو هوندو ڪو وڏي پيجاري تي اچي لٿو ته چوندا سائين سو جي، سائين پنجن سون جي صدا آهي ها نه. اهو سمجهين ته هن جو مقام ٻين کان ڪجهه مٿي آهي، پر رب جو مقام ته سڀني کان مٿي آهي، تنهنجي ڪري پنهنجي رب ۾ سٺي اميد رکو ۽ گهڻو گهرو، گهڻو گهرو، ائين ٿوري ٿوري نه ڪيو ته رب اسان کي ائين نه، بس جو دين دنيا ٻئي، ڇڙو دنيا به نه ڇڙي آخرت به نه، ٻئي، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، اهو ماڻهو ڪامياب آهي. مان به پنهنجي رب جي آڏو نماڻو عرض ڪيان ٿو، هي احسان جيڪي سڀني جي مٿئون رب جون ڪرم نوازيون هن، مسلمانن تي وڌيڪ.